نصیر آباد ءِ دمگ قدیر کوٹ ءِ نزیک ہائی وے پولیس ءِ گاڑی ءِ سرا تراک بوتگ۔ تراک ءِ سبب ءَ سئے اہلکار ٹپی بیتگ ءُ گاڑی سرجم ءَ تباہ بوتگ۔ پولیس ءِ ردا تراکناکیں مواد دگ ءِ کنڈ ءَ نصب بوتگ ءُ اے تراک ہائی وے پولیس ءِ گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ، چوشکہ ٹپی اہلکار ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ آج ہم نے مائنز اینڈ منرلز 2025 کے حوالے سے اپنا پٹیشن دائر کیا ہے۔ ہم اس موقع پہ کھڑے ہیں کہ جہاں آج کے بعد تاریخ دان فیصلہ کرے گا کہ منصف اور میں کس حوالے سے کھڑے تھے، کون اپنے قومی مقصد، قومی امور کو ترجیح دے گا اور کون چند دن اور گزار کے پھر تاریخ دان کو جواب دہ ہوگا۔ مائنز اینڈ منرل ایکٹ 2025 کا کوئی حیثیت نہیں، کیونکہ جس اسمبلی سے یہ پاس ہوا ہے وہ ایک ڈمی اسمبلی ہے۔ بلوچستان کے لوگ اس قسم کے قانون کو مسترد کرتے ہیں۔ ہم بلوچستان کے وکلا، بلوچستان بار کونسل، ہم حاجی لشکری رئیسانی کے اس اقدامات کو بلوچستان کی حقوق کی ضامن سمجھتے ہیں۔ اس مائنز اور منرل ایکٹ کو بلوچستان نیشنل پارٹی ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب کی قیادت میں بھی ہم اس کو چیلنج کرنے جا رہے ہیں۔ بلوچستان ہائی کورٹ ءَ نوابزادہ حاجی لشکری رئیسانی نیمگ ءَ چہ مائنز اینڈ منرلز ایکٹ 2025 ءِ ہلاپ پٹیشن جم کنائینگ بیتگ۔ نواب حاجی لشکری رئیسانی ءَ گوشتگ، مائنز اینڈ منرلز ایکٹ ڈمی سرکار ءَ پاس کتگ، ایشی ءِ ہچ وڑیں ارزشت نیست۔ بلوچستان ءِ مہلوک اے ایکٹ ءَ رد کنت۔ کوئٹہ ءِ دمگ علمدار روڈ سید آباد ءَ یک افسوسناک ویلے پیش اتکگ، ہمودا یک زالبول ءَ مبینہ وڑا لوگی آڑوکی ءِ سبب ءَ وتکشی کتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ زالبول ءَ وتا پاہو داتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد پوسٹ مارٹم ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کارگل جنگ ءِ نیام ءَ وطن عزیز ءِ حفاظت ءِ ہاتر ءَ وتی جان نذرانہ پیش کنوکیں حوالدار لالک جان شہید ءَ خراج عقیدت پیش کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، لالک جان ءَ وتی جان ءِ پرواہ کنگ ءَ ابید دژمن ءِ ناپاک عزائم ہاک ءَ ہوار کتگ۔ لالک جان ءِ بہادری، شجاعت ءُ فرض شناسی نوکیں نسل ءِ واستہ قابل تقلید مثالے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ حوالدار شہید لالک جان نشان حیدر ءَ خراج عقیدت پیش کتگ۔ صدر مملکت ءَ شہید ءِ بہادری، جرات ءُ قربانی ءَ سلام پیش کتگ، گوشتگ، قوم کارگل جنگ ءِ ہیرو ءِ جرات ءُ قربانی ءَ خراج تحسین پیش کنت۔ لالک جان شہید ءِ بہادری حب الوطنی یات کنگ بیت۔ جیکب آباد ءِ نزیک مبینہ سیاہکاری بہتام ءَ ناکو ءَ تیرگواری کنان ءَ وتی نشار کشتگ، جبکہ ورنا ٹپی بوتگ۔ ویل تھانہ میران پور ءِ دمگ گوٹ جعفر بلیدی ءَ پیش اتکگ۔ ہال رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ لاش ءُ ٹپی مردم ہژدری کاروائی واستہ ہسپتال گھڑی کیرو ءَ سر کتگ۔ گوستگیں روچ ءَ چار بیگواہیں چار جنلکانی لاش آپ ءِ تالاب ءَ چہ دست کپتگ۔ ویل لاڑکانہ ءِ تحصیل ڈوکری ءِ نزیک صاحب خانہ ملانو ءَ پیش اتکگ۔ بیران بوتگیں چاریں چک وتی مات پت ءِ ملگ ءِ واستہ کھیتانی نیمگ ءَ شتا بوتگاں کہ ہمودا چہ گار بیتگاں۔ شوہاز کنگ ءِ سرا چکانی لاش کور ءَ چہ دست کپتگ۔ دیا ہے اور وزیر اعلیٰ صاحب نے یہ بھی احکامات جاری کیے جس میں ہوم منسٹر صاحب کو یہ تاکید کی گئی ہے کہ فوری طور پر FIR کاٹی جائے، جو بھی ملوث ہے اس کے خلاف سخت سے سخت کارروائی ہو۔ تو یہ بہت ہی اہم چیزیں تھی، تاکہ اس کا مقصد یہ تھا کہ جی، اور اس کو 2 دن کے لیے ٹائم دیا گیا ہے کہ فیکٹ فائنڈنگ رپورٹ سامنے آئے۔ پہلے بھی ایک ٹیم بنائی گئی تھی، لیکن اب اس کمیٹی کا دائرہ بھی تھوڑا بڑھا دیا گیا ہے، جس میں کمشنر کراچی کو بھی اس میں شامل کیا گیا اور باقی لوگوں کو بھی شامل کیا گیا ہے کہ فوری طور پر سخت سے سخت، وہ جیسے ہی کمیٹی رپورٹ دے تو ایک روتھلیس قسم کا ایکشن ہوگا اور آئندہ کے لیے جو لائحہ عمل ہے، کیونکہ اور بھی بلڈنگز ہیں، فوری طور پر سخت سے سخت، وہ جیسے ہی کمیٹی رپورٹ دے تو ایک روتھلیس قسم کا ایکشن ہوگا اور آئندہ کے لیے جو لائحہ عمل ہے، کیونکہ اور بھی بلڈنگز ہیں، پھر وہ مزید تفصیلات سعید غنی صاحب آپ کو بتائیں گے، لیکن یہ آج اہم فیصلہ چیف منسٹر صاحب نے کیا ہے۔ لائن تو آپ کو شرجیت صاحب نے بتائی ہیں۔ اس میں میں تھوڑی اور اس کی وضاحت کر دوں کہ میں نے جو افسران سسپینڈ کیے تھے، وہ تھے جو اس وقت اس علاقے میں تعینات تھے، جس میں ڈائریکٹر بھی تھے، ڈپٹی ڈائریکٹر بھی تھے اور بلڈنگ انسپکٹرز بھی تھے۔ لیکن آج یہ فیصلہ ہوا کہ 2022 میں جب پہلی مرتبہ اس عمارت کا سروے ہوا اور جس میں اس کو ڈکلیئر کیا گیا کہ یہ خطرناک عمارتوں میں شامل ہے، 2022 سے لے کے اب تک جتنے بلڈنگ کنٹرول کے آفیسرز وہاں تعینات رہے ہیں، ان سب کی نشاندہی کرنے کے بعد ان کو بھی اس انکوائری کا حصہ بنایا جائے گا۔ کراچی، سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ تعینات افسر ویل ءِ روچ ءَ معطل کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ لیاری ماڑی ءِ کپگ ءِ ویل ءَ کجام ہم سرکاری افسر ءِ کوتاہی دیما کئیت، آئی ءِ ہلاپ کاروائی بیت۔ بلوچستان ءِ ضلع قلات ءَ پولیس اہلکارانی سرا تیرگواری ءِ آسرا پولیس کانسٹیبل رب نواز جان بیران، جبکہ یک اہلکار فرید احمد ٹپی بوتگ۔ بیران بوتگیں ءُ ٹپی اہلکار ڈی ایچ کیو اسپتال قلات ءَ سر کنگ بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی، کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نصیر احمد خان ءُ اعلی حکام ءَ سی پی او آفس ءِ تر ءُ تاب کتگ، یوم عاشور ءِ موہ ءَ سیکورٹی انتظامات تفصیلی جائزہ زرتگ۔ سر وزیر ءُ حکام ءَ سینٹرل پولیس آفس ءَ قائم D3C monitoring روم ءِ معائنہ کتگ۔ یوم عاشور ءِ مرکزی جلوس ءِ پرامن انعقاد ءِ سرا سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ دلجمی درشان کتگ ءُ گوشتگ، سیکیورٹی ادارہانی نیمگ ءَ چہ فول پروف انتظامات قابل ستائش اَنت۔ آئی جی پولیس، ایف سی، لیویز ءُ انتظامیہ وتی ذمہ واری سرجم کتگ۔ بلوچستان پولیس ءُ سیکیورٹی فورسز ءَ حساس حالات ءِ باوجود مثالی کارکردگی پیش داشتہ۔ بلوچستان ءِ دمگ واشک، لورلئی، موسی خیل ءَ ہور ءُ گرند گروک ءَ دیوالانی کپگ ءِ سبب ءَ دو ورنا ءُ یک کسانیں چکے بیران بیتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءِ بازیں دمگاں مروچی طوفانی ہور ءِ گمان اِنت۔ کراچی ءِ دمگ لیاری ءَ ماڑی کپگ ءَ 4 روچ سرجم بوتگ، بلے تنیگت ءَ اثرمندیں مردماں حکومت ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں قیامگاہ مہیا کنگ نہ بوتگ۔ سرچ اینڈ ریسکیو آپریشن 60 کلاک ءَ پد سرجم کنگ بوتگ۔ ویل ءَ 27 مردم بیران بوتگ، آہانی تہا 16 مردین، 10 زالبول، 1.5 سال ءِ چک ہوار ءَ، جبکہ 11 مردم ٹپی بوتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ لیاری ویل ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ، لیاری ویل ءِ ذمہ داراں سزا دیگ بیت، جب ماڑی خالی کنینگ بیت گڑا اے مردم آڑوکی ودی کناں۔ آئی ءَ گوشتگ کہ کراچی ءَ 400 انچیں ماڑی ہستاں کہ ہما خطرناک قرار دیگ بیگ ءَ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ لیاری ویل ءِ درگت ءَ 2 روچ پیسر دیوان ءِ لوٹ کتگ بوتگ۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ، ایران ءِ سرا ارش ءِ معاملہ ءَ اسرائیل ءُ امریکہ ءِ احتساب بوگ لوٹی۔ ایرانی وزیر خارجہ ءَ برازیل ءِ دارالحکومت ریو ڈی جنیرو ءَ برکس اجلاس ءَ گوشتگ کہ اسرائیل ءَ مئے سرا جارحیت کتگ، ایرانی نیوکلیئر تنصیبات ءُ شہری دمگ ءِ سرا ارش کنگ بوتگ، 935 شہری شہید بیتگ اَنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ بیہار داتگ کہ ہما ملک برکس ءِ امریکہ ءِ مخالف پالیسی سرا ہلی، آئی ءِ سرا گیش 10 درسد ٹیرف عائد کنگ بیت۔ امریکی صدر ءَ برکس پالیسی امریکہ ءِ مخالف قرار داتگ۔ ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، مروچی جتائیں ممالک ءَ ٹیرف ءِ درگت ءَ خطوط دیم دیگ بیتگ، برکس ءِ امریکہ مخالف پالیسی ءِ سرا ہلوکیں کجام ہم ملک ءَ چھوٹ نہ رسیت۔